بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ دوستو، کیا حال ہے؟ اڄ ڈھیر ساریاں خبراں، اڄ ہک نواں جائزہ گھدے سے جو سردار عثمان احمد بزدار، سی ایم پنجاب، کیویں اے بلدیاتی الیکشن ون کر سڳدے، اوندے کولوں کیڑھے کیڑھے پتے ہن اور او کیڑھے کیڑھے پتے شو کریسی تے ون تھیا ویسی۔ اور اپݨے بھرا سردار جعفر خان کوں میئر ڈسٹرکٹ دا بݨا ویسی۔ اہم پتے ہن دوستو، اڳوں چل کے ݙکھیندے ہیں تہاکوں جو ݙسیندے ہیں جو اے کیڑھے کیڑھے اہم پتے ہن سردار عثمان احمد بزدار دے کولوں، سی ایم پنجاب دے کولوں۔ او اے پتے جݙاں شو کریسی اور ایں الیکشن کوں ون کیتی ویسی۔ دوستو، ساݙے نال جڑے رہسو۔ ہر روزانہ ہکو ٻئی وار ہک ویڈیو ایں الیکشن دے حوالے دے نال، بلدیاتی الیکشن دے حوالے نال دوستیں دے پیش کریسوں۔ تجزیے ساݙے، ساݙیاں ڳالھیں کہیں دوست کوں اگر تکلیف ݙیندیاں ہوون، اچھا نہ لڳدیاں ہوون، تو سب کنے پہلے ایڈوانس وچ معذرت چاہندے ہیں۔ ہک ساݙا تجزیہ ہوندے، ساݙی کہیں دے نال کوئی ذاتی جھیڑا رنجش نہیں ہوندی۔ دوستو، پروگرام دا آغاز کریندے ہیں۔ اگر تساں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنو، چینل تھل دامان کوں سبسکرائب کر گھنو۔ اگر گھنٹی والے بٹن کوں وی نہیں وے دبایا تے گھنٹی والا بٹن وی دبا گھنو۔ لیکن او پتے ترب دے پوری بازی پلٹ سڳدن، ایں الیکشن دی پوری بازی پلٹ سڳدن۔ تونسے تحصیل دے نامور شخصیات، جیندے اتے سردار عثمان احمد خان نے ٻہوں اعتماد کیتے اور بڑے اوندے قریبی دوست، قریبی اوندے ساتھی ہن۔ کروڑیں روپے the fund انہیں دے حلقیں اچ لائے نے، انہیں دی آکھ دے اتے ترقیاتی کم کروائے نے انہیں دے۔ او ایویں سمجھو کہ اے جتنی طاقتور قومیں نال، اے جتنی طاقتور قبیلے نال تعلق رکھدن، کم سے کم ہک بندے دے کم سے کم 10 کنے 12 ہزار ووٹ رکھدے۔ ہک کم میں ݙسیندا پیاں، ویسے تو ٻہوں زیادہ ووٹ رکھدن، لیکن ہک کم وچوں کم ووٹ جیڑھے رکھدن، او 10 کنے 12 ہزار ووٹ رکھدن۔ تساں سوچیندے پئے ہوسو کہ اینجھی کون شخصیت ہے؟ سئیں، ہک نہیں، ݙو نہیں، ترائے نہیں، چار نہیں، پنج پنج، چھی چھی۔ سردار عثمان خان بزدار دے کولوں، سی ایم پنجاب دے کولوں، او ترب دے اہم پتے، او ترب دے اہم برادریاں دے سربراہ موجود ہن۔ تساں جیں ویلے سݨسو، انہاں دیاں شکلاں ݙیکھسو، تساں وی حیران تھی ویسو کہ آکھسو ٻیٹھے اکبر بھرا، اے ڳول کتھوں آئی؟ تیکوں ݙسیا کیں ہے؟ میں مذاق نہیں کریندا پیا، میں سیریس ڈسکس کریندا پیا تہاݙے نال۔ تساں اے آکھݨ تے مجبور تھی ویسو، واقعی اے حقیقت ہے، واقعی اے حقیقت ہے۔ اے بندے سردار عثمان خان دے واقعی ترب دے پتے ہن۔ اے جیں ویلے شو کریسی سردار صاحب، اوں ویلے ایویں سمجھو کہ سردار صاحب دے صندوقیں دے وچ ہک ہک بندے دے، ہک ہک بندے دے پچھوں کھڑی ہوئی برادری 12 12، 10 10 ہزار ووٹ رکھدن، یکدم صندوقیں دے وچ آ پوسن۔ تساں حیران تھیسو کہ اے ترب دے پتے سردار عثمان خان 3 سال دی محنت دے وچ کٹھے کیتن۔ ٻہوں نامور شخصیات، خواجہ شیراز لبھسی نہ، خواجہ شیراز لبھسی نہ۔ اور اے بندے خواجہ شیراز کوں مل نہیں سڳدے، ایون کہیں سیاستدان کوں مل نہیں سڳدے، سوائے سردار عثمان خان دے علاوہ۔ اے صرف اوندے دوست ہن، قریبی ساتھی ہن، ٻہوں وݙے برادریاں دے سربراہ ہن۔ دوستو، امید کرینداں جیں ویلے میں انہاں دا ناں چیساں، تساں آکھسو واقعی یار، گڈ، کہ اے بندے ساݙے ذہن اچ صرف ہن کائنا۔ ݙیکھو انہیں بندے کوں۔ بھائی واہ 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 واہ۔ ڈھولا، جیو ڈھولا۔ پسند آئے؟ اگر نہیں آئے، اگر پسند نہیں آئے تے ݙسو میں غلط آکھے۔ اے ترب دے پتے نہیں، اے اپݨا وجود نہیں رکھدے ایں تحصیل دے اندر۔ دوستو، اگر میری یہ گفتگو تہاکوں پسند آئی ہے، میرے چینل کوں سبسکرائب کریسو اور لائک کریسو، بیل آئیکن کوں کلک ضرور کریسو۔ ہاں، اپݨی رائے ضرور ݙیسو، ساݙے پروگرام دے خلاف ہووے یا حق اچ ہووے، اپݨی رائے ضرور ݙیوݨی ہے۔ اے ضرور ݙسݨے کہ اے اساں بندے صحیح ݙسن تہاکوں جو اے سردار عثمان احمد خان بزدار دے کولوں ترب دے پتے ہن یا نہیں۔ پاکستان زندہ۔